Salam alaikum tout le monde. Donc nous sommes dimanche. On est toujours à Emin Denit. On est toujours à Emin Denit. Donc je vais laisser Amine dire quelques mots. السلام عليكم ورحمة الله. خوت نحن اليوم بمنطقة إيمين دونيت. إيمين دونيت هو واحد المنطقة اللي أول مرة أنا كمغربي عايش 120 سنة في المغرب ما كنتش كنظن بأنني غنتلاقى هاد الدواوير في هاد المنطقة. ساكنة ضخمة بزاف د الناس ما شاء الله عايشين في هاد المنطقة ديال إيمين دونيت وأنا ما كنتش كنعرفهم وما كنتش كنعرف هاد الهيئة وهاد الحالة فاش عايشين هاد الناس. مستشفى ما غندويش لكم عليه، طريق ما غندويش لكم عليها، وانما غندوي لكم على قساوه البرد وقساوه الفقر وقساوه التهميش. ايمين دونيت بالعربيه هي فم الدنيا. يعني هاد الناس هادو كيبقاو قاطعين واحد 40 كيلومتر في البيس من ازرمول حتى لتحت شي واحد 40 كيلومتر، يلا كتوصل لواحد المنطقه ديال مفترق جبلين كتسمى ايمين دونيت. ملي كتخرج من داك المفترق عاد كتبان لك الدنيا كي دايره. هادشي علاش سماو هاد الناس ايمين دونيت، حيت هما ما عايشينش معنا في الدنيا. يعني هاد الناس وصلنا لهم مشقه الانفس. باقي الفيديو ان شاء الله مازال غتنشروا الاخت خديجه وغتعرفوا الحقيقه. اليوم وصلنا هنا ولله الحمد بفضل الله سبحانه وتعالى وفضل مجهودات جمعيه بدور الخير وكوليكتيف خديجه اللي سهروا على انهم يجمعوا ملابس ويجمعوا لعب باش يحاولوا يخلقوا واحد البسمه على وجوه هاد الاطفال هادو. ها هم هاد الاطفال الصغار، اطفال صغار، وهنا نساء مغربيات، هم نساء مغربيات. الدعاء ديروا الدعاء الله يخلف عليهم. هادو نساء واخا على خير. هما الناس هما ديروا الدعاء. عاد تسكر. لا يسكر الدعاء التنظيم الا الدعاء الله يعطيهم، وكاين الدعاء بالتنظيم. وديروا الدعاء ديال كل واحد يدير شي دعوه. جمعية أزرومون، جمعية تيفاوي، أنا معاكم إن شاء الله، باقيين معنا في اللايف. أكون سقسا هيس فرحان شوية. واش فرحتوا؟ الله أكبر ولله الحمد. إذا الخوت اش كنقولوا لكم، هذا نداء استغاثة. واخا الصيف هذا نداء استغاثة، نداء عاجل من ولد الشعب. والله العظيم نناشد كل القلوب الرحيمة وكل القلوب الطيبة، ونناشد أيضا جميع الجمعيات المجتمع المدني وأصحاب القوافل الرمضانية. الله يرحم لكم الوالدين، زوروا منطقة إيمين دونيت وما وراء إيمين دونيت. دواوير كلهم يستحقون الدقيق، الزيت، ملابس، لعب، شي جهة تضحك معاهم. والله العظيم ربي اللي غيتقبل منك، فقط خاص تخلص العمل لله عز وجل. ونناشد ايضا المسؤولين النزهاء يشوفوا هاد الناس الحاجيات ديالهم. راه دابا لقينا واحد السيد عنده عمليه ديال الليل ب 4000 درهم وما عندوش باش تيهبط. الشارع بغا يهبط خاصو 4000 درهم، خاصو اللوندروفر طلع وتهبط بحال كطلع اللوندروفر من الجاطوس بشي كورسه. كورسه تقريبا بشحال كتجي وتمشي؟ 2000 درهم، 40000 ريال باش يوصل للدنيا. هو راه ما كاينش في الدنيا، هاد الناس ما عايشينش في الدنيا. خاصو 40000 ريال باش يخرج من يمين دونيت، 40000 ريال باش يخرج ليمين دونيت. هاد الدوار ازرمول وعاد الدواوير كلهم لقدام، وجمعيه تيفاوي برئاسه الاخ ديالنا الرئيس اللي كرمنا ايضا. يعني كنقولوا اخوت الله يرحم، كنبغيكم تضغطوا على زر البارطاج، ضغطوا على زر البارطاج. راه انتم اعلام الشعب الفقير المنسي، راه انتم هما الاعلام ديال هاد الناس، انتم هو الاعلام ديال هاد الناس. وانا كنقول لكم اجي تشوفوا الجبال. شوف اجي نوريهم الثلج. ها انت ها المنطقه اللي وصلنا فيها، ها المنطقه كي دايره اخوت. ها هذا الواقع، هذه هي المنطقه. كبر عن الناس، ولكن التوسيع ديال الطريق ما كاينش. واخا غنقولوا كلشي، التوسيع ديال الطريق اللي ما عندنا، غنعطيو الكلمه. كاين التوسيع ديالو ما كاينش ما عندنا. واخا غنعطيو الكلمه، نعطيو الكلمه للرئيس. Je vais vous traduire à peu près ce que Amine nous a dit. On est arrivé dans cet endroit-là par un pur hasard. Par un pur hasard, nous sommes arrivés à cet endroit-là.
Je suis venue avec des dons de vêtements, de chaussures, de jouets, etc. Vous avez pu voir hier, on a fait quelques activités. Ce qui me reste sur le cœur, c'est que j'ai pas pu mettre des chaussures à tous les enfants. Ce qui me reste sur le cœur, c'est que j'ai pas pu habiller tous les enfants parce que c'est pas avec une tenue qu'on va changer leurs conditions de vie. On n'a pas cette prétention-là et je l'ai pas et je le ferai pas. C'est Allah qui donne, c'est Allah qui reprend, c'est sûr. Mais tous ces enfants-là sont vraiment dans le besoin vestimentaire, alimentaire. Ils ont besoin de chaussures. Il fait super froid. J'étais sur Agadir, on était à 30, on était à 28, on était à 32 degrés. Moi, je me suis dit, le Maroc, il fait beau, ça y est. Je suis arrivée ici, j'ai congelé sur place. Maintenant, il y a le Ramadan qui approche. Ce Ramadan qui approche, je voulais pas faire une campagne Ramadan, etc. Avec ce que j'ai vu aujourd'hui, ils sont 58 familles. Ils sont 58 familles. Je lance le défi pour 60 familles. Je lance le défi à toutes les personnes qui me connaissent, qui me font confiance. Je leur lance le défi de participer. On va faire des paniers alimentaires, on va dire 40 à 50 euros. Parce que 30, c'est juste, on va les dépanner. Parce qu'on va pas changer leurs conditions. Donc un panier alimentaire à 40 euros avec des dates, de la farine, vraiment les ingrédients premiers. On va pas faire le truc comme on fait en ville. Ici, ils sont dans les campagnes. Ils ont aussi une façon de manger qui n'est pas la nôtre. Ils ont des aliments qu'on ne mange pas nous. Donc on va faire en sorte de faire un panier alimentaire qui va vraiment leur servir pour le Ramadan, qui va les aider, Inch'Allah bi'idnillah. Donc je lance le défi pour 60 paniers Ramadan. Ils sont là. Ils sont là. Eux ont besoin, ils sont là, vous les voyez, on est en live, il n'y a pas de montage, il n'y a pas de photos volées, il n'y a pas de tout ça. Ils sont là, ils ont besoin, elles sont là, ils ont besoin, les enfants sont là, ils ont besoin. Vous pouvez le voir de par vous-même. Maintenant, j'ai besoin de 60 personnes pour offrir un panier alimentaire à chaque famille. Donc maintenant, si la personne ne peut pas participer à la hauteur de 40 euros à elle toute seule, parce que les temps sont durs pour tout le monde, peu importe les participations, peu importe. Mais avec le montant qu'on pourra avoir, Inch'Allah, bi'idnillah, on aidera ces personnes-là pendant le mois du Ramadan, avant le mois du Ramadan, qui puissent bénéficier de leur panier alimentaire. Donc voilà, ce sera mon mot pour la fin. Ils vont vous faire des du'as. Je remercie toutes les personnes qui participent avec nous, avec leurs dons vestimentaires, leurs du'as, leurs messages. Je vous remercie du fond du cœur, vraiment sincèrement. Ces enfants ont besoin de choses habituellement. Ils ont vraiment besoin de vêtements. Il y a des enfants qui sont venus me voir ce matin, ils étaient en manches courtes alors que j'avais 3 pulls sur moi. Il y a des enfants qui sont pieds nus. Il fait encore très froid. Ils sont isolés. Je vous raconterai la péripétie un petit peu plus tard, le parcours qu'on a dû faire pour en arriver là. Donc là, maintenant, je ne le fais pas. On va laisser ces gens-là vous faire des du'as. Qu'Allah accepte. Et j'espère que vous allez répondre à mon défi, c'est-à-dire 60 paniers alimentaires pour les gens de ce Doha. C'est du concret, c'est du vrai, ils sont là. Voilà, ils ont besoin. Donc si on arrive à avoir les 60 paniers alimentaires, on rajoutera les vêtements. Ces gens-là, ils ne vont pas nous oublier. Pourquoi? C'est pas parce qu'on leur a ramené une paire de chaussures. Ils ne vont pas nous oublier. Parce qu'on a peut-être fait 10 heures de route. Et encore, je ne vous raconte pas tout maintenant. Pour arriver à eux. On leur a donné quoi, notre amour? On leur a donné leur chemin. Parce qu'on est musulmans. Et l'islam, c'est ça. C'est aime ton frère. C'est donne-lui ce que tu aimerais qu'on te donne à toi. Donc si on doit encore revenir parcourir, risquer notre vie, tout ce qu'il y a, je le ferai avec grand plaisir. Et je le ferai avec vous, Inch'Allah. Donc pour l'instant, c'est mon mot de la fin. On se recontacte. Je laisse le mot de la fin à Amine. Comment je l'appelle déjà? Notre Robin des Bois du Maroc. Il est là. Nous allons faire le maximum pour aider ce Doha et beaucoup d'autres, Inch'Allah, parce que nous avons beaucoup de projets à venir. Donc prenez soin de vous, prenez soin de votre foi. Et l'islam, c'est l'union. Donc il n'y a pas une association est meilleure que l'autre ou il y a un projet qui est meilleur que l'autre.
j'ai besoin de 60 personnes pour faire 60 paniers alimentaires. Voilà. Barakallahu fikoum. شكرا جزيلا الاخت خديجه، شكرا جزيلا لجمعيه بذور الخير كوليكتيف خديجه، جمعيه تيفاوين ازرومول ها هو الرئيس ديالها ايضا. دابا غنتركوا الكلمه والكنز اللي كيجري ليه لا هاد الناس اللي كيدعموا هاد الجمعيات ولا هاد الناس اللي جايين. الهدف ديالهم هو كالتالي. تفضل الاخ. تعطي الكلمه الجماعه زرمولنا وكتيب خديجه بديرة الخير سميتو جمعيه بديرة الخير وتيفاوين. راه حنا مجموعين هنا، راه كتسمعوا كل شيء. تناونا تيات ان شاء الله رمضان تتبع حتى الديتاوي ان شاء الله. ان شاء الله. نعيش نكون يغرق قلوبنا نقعد يسمع لي التاني يكتب خديجه الفرنسويه الناس ان شاء الله رمضان غيأجل ان شاء الله هاتي كان كل شيء مسلمين قال لك اولاد لا نغيا يتعب ما زيرتاش قل ورتمنى لك مع داس المشاق ورتمنى لك مع داس نقال بربي اللي تكمل نستخدام يجي في صغوفوس الدعاء يكتب خديجه غتلقى المجهودات الناس ارتضغلات زوج الفوره ونس وحتى جمال سنتين زرستي الناس وصول هذا سنت بدون استثناء من اختا زرا استثناء الناس القلب نس الناس يفون كيتن ان شاء الله غمام زين هاتي نكنو كله عم نفقون شكا نطالب ربي يدي زايد غير المدد الجزاء الشكر ماشي غير كاخت عون توسي دوران اللي كانت المعتزلين في ميزان المغرب نزرات تختكو ونزرات حما يختار نزري هاتي تقاد لك قدام نسار تمازيرتا نطالب ربي يجنج من العريضه يا ربي العنايه هي زاده سندير اي جزاء بس الخير نطالب ربي هذا سيدنا غيلوش نوا وكويس هذا سي قدور يا ربي كان المشقه نقدر اساسا ان شاء الله نطالب ربي الفنان اللي زاد الفاتي هذا سي الخير الفعل وفاء نطالب ربي وما تقدموا لنا لقى الله عز وجل ان سكت في تصور ربي في الاقوال ونشكا يكلمنا نكنوا دار نغمنا ولا ما نتكي ولا نتكي ولا نتكي وينا نطالب ربي يستجب الدعاء كل ما تديروا هو في الكاده استسقم وانت وانت مكيت وتم وانت من اسبيه والعافيه نطالب ربي تجيش ربي العريضه كل خير سيدي ربي شهادا وايبا سفينه لا تختف ولا تشكف ولا ينسي مرجنا في خاطر اخير الدعاء نطالب ربي المستقدمين لنا ويرزق امين امين ان شاء الله بكل خير في الدنيا والاخره نطالب ربي يتمسير تاي انا كما قلنا اولا غيكلم الناس نطالب ربي السناني والنزل اخوانا على سور المتقابلين الجيش ربي العريضه الدوله الصرف ديال العريضه الشيخ ديال الاعمار الوالدين واللي من موتنا ولا غير المسؤولين دوريا ثلاثه فيه سدد الملك شجاعة الملك وحنا السلف التنصربي المستخدمين جميع المغرب المسلمين بحرمة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله يا رب العالمين. الله يجزيكم امين. الله يتقبل يا رب امين.